من موقفه يا ابو علي ابن ادم يبين قدره، من موقفه يا ابو علي ابن ادم يبين قدره، والصاحب تعرفه وفي من ما يخون العشرة، تعرفه وفي من ما يخون العشرة. استانس الدرب الخطر وياك، للخطر تسوى النهار وياك، طايح لجل طيح المطر وياك. قالوا لي هذا اخير نفس، قالوا لي هذا خير نفس، انسى حبيبك خله، قلت لهم انسى بالشرط تلقوا لي واحد مثله، تلقوا لي واحد مثله. قالوا لي هذا خير نفس، انسى حبيبك خله، قلت لهم انسى بالشرط تلقوا لي واحد مثله.